نودربر بلوچی۔ دروت و دراہ بات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات وش و دراہ و سلامت بات ات۔ امروز ءِ بہار ءَ بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں گہگیری شاعری ءِ باروا۔ دوستاں، شاعری بنی آدمی جوزگ و مارشتانی درشانگ ءِ یک جوانیں وسیلگے۔ باہندانی درشان ءِ بندات چہ کدیگ ءَ بوت، راجدپتر ہنگت ءَ گڑ و منج ءِ تہا انت۔ پمیشکا شاعری ءِ جتا جتائیں تک و پہنات دیما آہان بوتنت۔ گہگیری شاعری ءِ باروا گوشگ بوت کنت کہ اے ایوکا شاعری یے نہ انت، اے درشان ءِ یک ہاسیں رہبند و راہے کہ وتی تہا راجدپتر چنگ و پہریزگ ءِ توان ءَ داریت۔ دنیا ءِ تہا ہر جنگ و جدلے کہ بوتگ تہ آئی ءِ اثر و سان الما لبزانک ءِ سرا کپتگ انت و اگاں چارگ بہ بیت تہ گہگیری شاعری وتی ہند و دمگ ءِ دودمانی راجدپتر ءِ یک منتگیں سندے لیکگ بیت۔ یک حسابے ءَ گہگیری شاعری وتی عہد ءِ ہمک روچی زند و تب و میلانی عکسے۔ وتی مردمانی مرگ و گار و بیگواہی، وتی ہند و دمگ و ڈیہہ ءِ چہ دست ءَ روگ ءِ غم و رنج و زند ءِ ہستیانی چمانی دیما زیان بوگ گہگیری راستیانی داستان ءَ بیان کننت۔ مردم اگاں عہدی لبزانک ءَ بوانیت و بہ تپاسیت تہ ما گندیں کہ گہگیری شاعری ءِ سان و اثر ماں دنیا ءِ جتا جتائیں زبانانی لبزانکانی تہا گندگ بیت۔ ورجل ءِ دی اینیئڈ چہ گہگیری لچہاں یکے کہ آئرا نامداری ءِ آزمان ءَ برت و سری کت۔ اے یک مقصدی لچہ یے و ایشی ءِ مول و مقصد اش ات کہ رومن راج ءِ گوزند ءَ کسہی رنگے ءَ پیش کنگ بیت۔ گوئٹے ءِ فاؤسٹ لاطینی زبان ءِ جوانتریں گہگیری لچہاں چہ یکے شمارگ بیت۔ توانیڈ پرتگالی زبان ءِ یاتگاریں گہگیری لچہ یے ہمے حساب ءَ زانگ بیت۔ 967 ءَ جان ملٹن ءَ پیراڈائز لاسٹ ءِ وڑیں یاتگاریں لچہ نبشتہ کت۔ ہومر ءِ گہگیری لچہ اوڈیسی مرچی ہم ہمینچو نامدار انت کہ گوستگیں وہد ءَ بوتگ کہ ایشی ءِ تہا اوڈیسس ٹرائے ءِ جنگ ءَ شتگ و آئی ءِ روگ ءَ پد آئی ءِ جن پینیلوپ ءِ واستہ بازینے وتی سانگ ءِ ہبر ءَ کاریت۔ پینیلوپ وتارا چرے گواجار آروکاں رکینگ ءِ ہاترا شرطے ایر کنت کہ آئی ءَ انوں سویٹرے پہ دوچگ ءَ دست ءَ انت۔ ہر وہدے کہ آ ایشی ءَ دوچیت و سرجم کنت، آ سور کنت۔ آ روچ ءَ نندیت و سویٹر ءَ دوچیت، وہدے کہ شپ بیت نندیت و ہمے دوتکگیں دوچاں پر ریچیت۔ ہمے دوچگ و پر ریچگ ءَ پریں 4 سال پر گوزیت۔ اوڈیسس چہ جنگ ءَ لوگ ءَ واتر بیت۔ اے سرجمیں لچہ جنگ و جدل ءِ داستان و کسہ انت۔ 1200 سال پیسر چہ مہتر عیسیٰ ءَ یونانی و ٹرائے ءِ مردمانی میان ءَ بوتگیں کشت و ہونی جنگ اوڈیسی ءِ پد ندارگ انت۔ اے جنگ ءِ باروا ہومر ءَ ماں ایلیڈ ءِ تہا ہوں گپ جتگ۔ ایلیڈ و اوڈیسی پہ یونانیاں بائبل ءِ بستار ءَ دارنت۔ ماں کوہنیں ایتھنز ءَ ہمک 4 سال ءَ پد یک مزنیں میڑہے برجم دارگ بوتگ ات کہ ایشی ءِ تہا بادشاہ ءِ پرمان ءِ ردا ایلیڈ و اوڈیسی اسٹیج ءِ سرا پیش کنگ بوتگ اتنت۔ سن 1100 پیش چہ مسیح ءَ آریائی راج کہ وہدے ماں برصغیر ءَ کیت، وتارا درستاں چہ مستریں باجوریں راج لیکیت۔ آہانی وتی یک جتائیں دودمان و دود و ربیدگے ات۔ آہانی وتی جنگی رہبند اتنت، پمیشکا آہاں گیشتر جنگانی تہا باج برت و سوبمند بوتنت۔ ہندو نیکراہی صحیفہ و بازیں کتابانی تہا مارا گہگیری لچہ دست کپنت۔ رامائن ءِ تہا ہما زمانگ ءِ نامداریں شاعر رشی والمیک ءَ شعرانی دروشم ءَ ایودھیا ءِ حاکم و واکدارانی راجا دسترت و آئی ءِ سہیں جن و چاریں چکانی زندحال و جنگی کسہانی باروا گوشتگ۔ ہمے دراجکشیں گہگیری لچہ ءِ تہا آریاہانی ارش ءِ کسہ و داستان ہوں ہوار انت۔ ہمے مہابھارت ایوکا یک نیکراہی کتابے نہ انت۔ گوروہ و پانڈوانی میان ءَ مزنیں جنگ ءِ کسہ یے، بلے اے کسہانی ساچشت ءِ سرا بازیں دگری است۔ 18می کرن ءَ درستاں چہ شرتریں گہگیری لچہ غضنفر حسین ءِ مزنیں گہگیری لچہ جنگ نامہ عالم علی خان انت۔ اے دراجیں لچہ دکنی لبزانک ءِ راجدپتر، جاور و زند ءِ داب و دروشمانی مزنیں پجارے۔ دکنی لبزانک ءِ وڑا یونانی، ایرانی، ترکی و دگہ زبانانی تہا گہگیری لچہانی وتی ربیدگ است انت۔ گوشنت کہ ماں سندھ ءِ تہا گہگیری شاعری ءِ ازم چہ ایران ءَ اتکگ۔ پمشکا ایران ءِ راجدپتری داستان اے نیمگ ءَ ہم نامدار بوتگ انت۔ لہتے شاعری نیکراہی ردا اسلام ءِ بنداتی دور و زمانگ ءِ جنگانی باروا انت۔ سندھ ءِ صوفی شاعر شاہ عبداللطیف بھٹائی ءِ شاعری ءِ تہا سومورانی زمانگ ءِ جنگی جاور ءُ وت ماں وتی کشت ءُ کوش ءِ داستان ءُ قصہ گہگیری لچہانی دروشم ءَ است انت۔ ءُ دومی نیمگ ءَ بھٹائی ءِ شاعری ءِ تہا مارا ہما زمانگ ءِ ہاسیں ویل، دودمان ءُ ربیدگ ءُ رسم ءُ رہبندانی چہر ءُ شبین ہم دست کپنت۔ پشتو لبزانک ءِ تہا نیکراہی ءُ گہگیری لچہانی مزنیں مڈی است انت۔ پختون راج ءَ وتی غیرت ءُ شان ءُ شرپ ءِ ہاترا فرنگی تاگتانی ہلاپ ءَ مزنیں دیمونی داتگ۔ پشتو شاعری ءِ مزنیں بہرے گوں انگریزاں جنگ ءُ چوپانی داستان ءُ قصہ انت۔ پشتو شاعر خوشحال خان خٹک ءِ گوشگ ءِ ردا سلاہ ءُ پشتو راج گوں یکے دومی ءَ بندوک انت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ ہما مردم کہ سلاہ ءَ دوست نہ داریت، آئی ءَ وتارا مردین گوشگ ءِ ہچ حق نیست۔ ما کہ بلوچی لبزانک ءِ نیمگ ءَ نگاہاں شانک دئیں تہ ما گندیں کہ بلوچی گہگیری لچہانی تہا گیشتر وت ماں وتی تمنی جنگانی عکس ءُ نقش گندگ بنت۔ 15می کرن ءَ رند ءُ لاشار ءِ میان ءَ بوؤکیں جنگ ءَ ایدگہ ٹک ءُ تمن ہوں بہر ءُ بانگ کت انت۔ گوشنت کہ بلوچ ءِ اے دوئیں مستریں کٹمانی زار ءُ پونزاری چہ ہما روچ ءَ بنا بوت کہ چاکر ءِ شیہک سردار نامینگ بوت۔ وہدے کہ شیہک پیر ءُ عاجز بیت، گڑا وتی سرداری ءِ پاگ ءَ چاکر ءِ سرا دنت۔ چاکر سردار بیت، بلے گوں چاکر ءِ سرداری ءَ آدگہ سریں مردم چو کہ لاشاری، جتوئی ءُ نوہانی وش نہ بنت۔ گوشنت کہ چہ چاکر ءِ مات ءِ سانگ ءَ ساری سردار نودبندگ باز گوشیت کہ شیہک تو اے سانگ ءَ مکن، بلے شیہک نہ منیت ءُ گوشیت کہ من قول کتگ، من وتی زبان ءَ وارت نہ کناں۔ پمیشکا نودبندگ ءُ آدگہ ٹکانی کماش چہ چاکر ءِ سرداری ءَ وش نہ بنت۔ ءُ دومی نیمگ ءَ گوہرام وتی ٹک ءِ سردار جوڑ کنگ بیت۔ چہ ہمدا بلوچ سند ءُ سید بیت، یکے رند ءُ یکے لاشار ءِ نام ءَ زانگ بیت۔ یک وہدے چاکر گوں وتی مردماں کئیت ءُ ماں ڈاڈر ءُ سبی ءِ ہند ءُ دمگاں قبضہ کنت ءُ نندیت ءُ ہر یکے ءِ لشکر ءُ پوج جتا جتا بنت۔ مالداریں رادو ءِ جنک بی بی گوہر گوں وتی بگ آریں گورم ءُ رمگ ءَ سردار گوہرام ءِ زمینانی سرا تاں مزنیں مدتے ءَ کئیت ءُ ڈوار کنت ءُ مال چارینی کنت۔ یک روچے گوہرام ءَ ہمے گپ وش نہ بیت کہ گوہر منی زمینانی سرا مپت ءَ نشتگ ءُ مال چارینی کنت۔ نوہان ءُ دگہ لہتیں مردم لوٹائینیت کہ گوہر ءَ ما مپت ءَ ادا نئیلیں کہ مئے زمینانی سرا بنندیت ءُ مال بچارینیت۔ باید انت کہ نوں دئیک ءُ مالیات بدنت۔ نوہانی ءُ لاشاریانی لشکر ماں راپچ ءُ جگینا مان رسیت ءُ آئی ءِ بازیں مال ءُ دلوتے برنت۔ ہمک سال گوں گوہر ءِ مال ءُ دلوتاں انچو لٹ ءُ پل کنگ بیت۔ گوہر گڈی ءَ بیزار بیت، چہ آ دمگاں در کیت ءُ کیت چاکر ءِ باہوٹ بیت ءُ گوں چاکر ءَ کلیں گپ ءُ کسہاں کنت۔ چاکر گوہر ءُ آئی ءِ مالاں ماں کچڑو ءَ جاگہ دنت۔ گوہرام کہ بی بی گوہر ءِ لڈگ ءُ روگ ءُ میر چاکر ءِ کرا باہوٹی ءِ حال ءَ اشکنت، سک ہژم بیت ءُ وتی مردماں پرمان دنت کہ بروت گوہر ءَ پدا لڈینیت ءُ بیاریت ءُ اگاں رند پہ گوہر ءِ لڈینگ ءَ نہ مننت، گڑا گوہر ءَ پہ زور لڈینیت ءُ بیاریت۔ چہ ہمدا رند ءُ لاشاریانی جنگ بنا بیت ءُ اے جنگ تاں 30 سال ءِ میان ءَ 25 رند ءَ بوت ءُ چرے جنگ ءَ چہ دوئیں نیمگ ءَ بازیں سرے جنگ ءِ دئیناں شت۔ ہمے جنگ ءِ داستان کہ گہگیری لچہ ءِ دروشم ءَ ماں بلوچی لبزانک ءِ تاکدیم ءَ نقش انت، گوشنت کہ اے گہگیری لچہ ءِ بندات ءَ 1500 بند بوتگ انت ءُ بازیں بندے وہد ءِ مجاں گار ءُ بیگواہ بوتگ ءُ ماں بلوچی لبزانک ءَ عہدی دور ءِ شاعری ءَ چہ درستاں مستریں گہگیری لچہ انت ءُ گمان کنگ بیت کہ اے لچہ ءِ شاعر شے شولان انت۔ اے شعر ءِ لہتے بند چوش انت کہ چانگو اتکگاں لاشاری، رمباناں پٹاں الگاری، 24000 لاشاری، 900 چاکر ات ڈاڈاری، مان اتکاں گور ءُ کاٹاری، تیگاں شہمتگ پرگواتی، ورنا رتکگ انت پہناتی، 600 کشتگش گوہرامی، 700 چاکرا بورینتن، گوں 720 عالم ءُ ملاں۔ ہمے رنگ ءَ ما میر کمبر ءِ جنگ ءِ گہگیری لچہ ءَ چاریں۔ سردار مہراب لنگ گوں وتی ہمراہاں بہرام، مزار ءُ اللہ یار ءَ لشکر کنت ءُ چہ سراوان ءَ در کیت کہ رواں بلوچانی ہلک ءُ دمگاں دئیک ءُ مالیات گراں۔ مالیات ءُ دئیک گران بیت ءُ وہدے کہ بنت ءُ دیان ءَ ماں فقیرداد ءِ ہلک ءَ روت، اد ءِ مردم دئیک ءُ مالیات نہ دینت۔ گڑا مہراب گوں وتی ہمراہاں بازیں مردمے جنت ءُ کشیت ءُ بازینے گیپت ءُ بندیگ کنت۔ چرے بندیگاں یک جنی آدمے بیت کہ آئی ءِ کہول ءِ کل مردم جنگ ءُ کشگ بوتگ اتنت۔ لکگ ءُ درآہگ ءَ سوبمند بیت ءُ وتی ساہ ءَ بارت پہ بنت ءِ بازار ءَ، گوں میر کمبر ءَ دزبندی کنت کہ بندیگاں چہ مہراب ءَ پچ بگیت۔ اے وہد ءَ کمبر بنت ءِ ورنائیں سردار ات۔ میر کمبر گوں وتی 24 ہمراہ ءَ روت، سدیچ ءِ کنڈگ ءَ سربندی کنت۔ میر کمبر ءَ وتی مکہیں مات سلطان ہاتون ءِ سکین گون بیت کہ ہمے گہگیری لچہ آئی ءِ شون ءَ دنت کہ گوشتگی: او بچ منی، بچیگ منی، او جان منی، جانیگ منی، میر کمبر و دنگیں ملوک۔ بچی منی چمے چراگ، چمے چراگ زردے مراد، شیر ترا پہل انت بچ منی۔ شیر ات پہل انت ہپت برا، من پہ تئی رودینگا باز کشتگ جہد و جپا۔ آستینک سہیل دیمپان کتگ، بچی سہیلیگی مہ بیت، بند پہ ہمے روچاں جتگ، رد داتگ انت گرم و لوار۔ میر کمبر و سبزیں سگار، زہما جن و ناما درار، نام مسترانی نوک بیت، قبر پیرکے ہمبوہ بیت۔ گر گندلی توکے مرے، شیر ات حرام انت بچ منی، اگاں بندیگ رونت دست بستگا، تئی ڈیلا بگنداں استگا۔ بندیگ من کارانا رونت، اپسانی تیلاں بستگ انت، گریونت و اپسوز ورنت، منی درد و جپا ہچ نہ بنت۔ ہم برت و ہمب کل کتنت، زہریں کرگ ہاپ داتگ انت، بے موسما پاد اتکگ انت۔ سدیت چہ کنڈگ ءِ سرا جنگ بیت، کمبر مہراب و آئی ءِ ہمراہاں جنت و بندیگاں آجو کنت و وت ہمے جنگ ءَ جنگ بیت۔ و اے گہگیری لچہ ماں بلوچی لبزانک و راجدپتر ءِ تاکدیماں چو زیکیں روچ ءِ کسہ ءَ نوک انت۔ رند و لاشار ءِ جنگ ءِ داستان بہ بیت، میر کمبر ءِ کسہ بہ بیت، بالاچ ءِ بہادری بہ بیت، گوک پروش ءِ جنگ ءِ داستان بہ بیت، چوشیں بازیں کسہ و داستان ماں بلوچی گہگیری شاعری ءِ دروشم ءَ وہد ءِ سنگ ءِ سرا تاں کرناں نکش جتگ انت۔ بلوچ ڈیھ ءِ کش و کر ءِ ہند و دمگاں بلوچی لبزانک ہما لبزانک انت کہ گہگیری ءِ شاعری ءِ ردا آئی ءِ دامن آباد انت۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔